اهو امرو ڳالهه ٻڌائي. جي. يار مان جيئن ئي سنڌ يونيورسٽي ۾ داخل ٿيس نه ته معنيٰ اهي ڇوڪريون ڇوڪرا اهي سڀ جيڪي به معنيٰ منهنجي استقبال لاء بيهي رهيا اتي. واهه ڙي واهه اها ڪهڙي ڳالهه ٿو ڪرين. مان هڪڙي چڪر ورسٽي ويم مون کي جيڪو هن جو ورسٽي جو جيڪو آ چيئرمين آ اهو سي آر موڪليائين خاص چيائين هن کي پيڪ اپ ڪري اچ گاڏي ڏني هن کي. اهي توهان جيڪي ڪوڙ هنيا آهن نه اهي اسان ۽ توهان جو ڪجهه نه آهي هلو هلي دوست جو ڪوڙ ٻڌون ٿا. جيئن پروگرام اسٽارٽ ٿيو ته سڀ جيڪو آهي سو اتي پنهنجو وائيس چانسلر به ويٺو هو، M P As, M N As به ويٺا ها، ايس ايس پي سٽنگ، ڊي سي ويٺا ها. ته جيڏي مهل آئون اندر آيس ته ڇهه کان ست منٽ مون کي رڳو اندر پهچڻ ۾ لڳا جيئن ڪمپيئرنگ ۾ اسٽوڊنٽ ڏٺو نالو کڻي نالو کڻي اها محبت ۽ اهو چاهه پري کان نالو کڻي چئي ته پير مسرور پيرزادو سنڌ يونيورسٽي جو شهزادو پير مسرور پيرزادو. واه سائين واه ڇا ته ڳالهه آ ڀائي آئو جي ڳالهه ڪجي. اسان اسان آهيون پر هي اسان کان وڌيڪ آ سائين. ڳالهه ڪجي ڳالهه ڪجي ڳالهه ڳالهه ڪبي بلڪل مڃيوسين سائين توکي ڳالهه ڪبي ٿا زبردست ماڻهو آ تون. بلڪل. وڌيڪ ٻڌون وڌيڪ ٻڌونس. نه نه ڇڏيس بس. هلي وڌيڪ ٿا ٻڌونس. ها ٻڌا ٻڌا. واه واه. اچي چڪو ڏسڻ لڳا چون هي سڀ شاگرد ڪو ڀاڪر پيو پائي ڪو گلي پيو لڳائي ڪو هٿ پيو چمي هنن جو سائين وائيس چانسلر ڇا آهي ايڏي محبت يا ڪيئن هن چيو آهي سنڌ يونيورسٽي جو دادلو شاگرد آهي هر ڪنهن سان ڏک سک ۾ گڏ بيهندو آهي. لعنت آ اسان تي تو تي به لعنت آ جيڪي معنيٰ اهڙا اهڙا ماڻهو به اچي ههڙا اهڙا ماڻهو به اچي پروگرام تي ويهن ٿا. بس ادا ڇا ڪنداسين اهڙن جي قسمت آ اهڙن کي شوق سان ٻڌندي اسان جي سنڌ توکي خبر آهي. هڪ ڏينهن اڳ ۾ مان انهي ويڊيو ۾ چيو هو اها هوسٽ ساڳي اٿئي ها نه ها ان غريب پالاري جي اڳيان ڪيئن پئي ڳالهائي ها حقيقت ها آ ٽرول پي ڪريس. ٽرول پئي ڪريس ڪيئن پئي ڳالهائيس کليس پئي هاڻي هن ڊسڪي جي اڳيان ڏس ڪيئن ٿي چوي واه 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 ٿي چوي بابا هي دنيا پئسي جي پٺيان آهي معنيٰ پئسي وارو آ ڏس معنيٰ ٿورو پئسي وارو آ اسٽائلش آ ڏس ڪيئن ٿي واه واه ٿي ڪري اها ٻه ڪلو ميڪ اپ هڻي شرم نه آهي توهان کي بس باقي ڇا چوان توهان اسان جي سنڌي عوام ائين آهي نه. ته جيڏي مهل مون کي ان لهجي ۽ لمحي سان هڪ شاگرد گهرايو ته مون کي يقينن اکين مان ڳوڙها وهي آيا ته اهي لفظ چئي ته تنهنجو مرڪي ملڻ، موهي وجهڻ ۽ ڍنگ سان دلڙيون کسڻ. واه واه. اي. بابا اسان به ڪوڙا ڏٺا سين پر ڀائي توکي سلام آ تون ته ائين اهڙا ڪوڙ ٿو هڻين هن جي لاء سڀ نڪري آيا وري شاعري پيا چون شاعري پيا چون بس يار استقبال آهي استقبال. ڇڏيون ئي ڇڏيون ئي ٿا بس هاڻي تنهنجا ڪوڙ ٻڌي ارواح ئي کڄي ويو آ سلام آ تنهنجي ڪوڙ کي. حقيقت سلام اٿئي.